دیارە گرمترین پرس ئێستا لە هەرێمی کوردستان پرسی هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکە لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە زۆرینەی دەنگ کۆمسیۆنی هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان کارا کرایەوە. من دەمەوێت لەمبارەیەوە گفتوگۆی زیاتر بکەم لەبارەی هەنگاوەکانی دوای کاراکردنەوەی کۆمسیۆن و چارەنووسی هەڵبژاردنی هەرێمی کوردستان. بەڕێز موحسین دۆسکی ئەندامی پەرلەمانی کوردستان ڕاستەوخۆ میوانی منە. کاک موحسین ئەم کاتەت باش، زۆر سوپاس کە لەگەڵمانیت. باشە دەمەوێت بپرسم کە لە دوای کاراکردنەوەی کۆمسیۆن ئێوە پێتان وایە کە ئیدی کاتی ئەوەیە کە یاسای هەڵبژاردن جارێکی دیکە هەموار بکرێتەوە؟ پێتان وایە کە هەموار دەکرێتەوە لە پەرلەمانی کوردستان؟ بەلێ زۆر سوپاس ئەڤ دەوێ هەوە باش بیتن. وەکی چەند ڕۆژێت بوری داژی دیار بوو کو فراکسیۆنا پارتی وە دگەل هندێک لایەن و کەسێن ئاشتیخواز ناو پەرلەمانی کوردستانێ مە هەرێما کوردستانێ ژ مەترسیا بوشاییا یاسایی ڕزگار کرد و یەکەم جار ژی بوو فراکسیۆنا پارتی زۆرینە لە پەرلەمانی کوردستانێ بکار تینتن بۆ بابەتێکی ڤی ڕەنگی بەڵام نەچاری بوو چونکە زۆر زۆر پشۆ درێژ بوون گەل لایەنێ دیێت سیاسی کو بێنە پێش بۆ هەندێ هەلبژاردن ت وەختێ خودا بهێنە کرن. ئەوە دەرباز بووی کارێکی زۆر زۆر ئاسایی بوو گۆرای پەیرەوەی ناوخۆی پەرلەمانی کوردستانی ئەوی پەرلەمانی پەیڕەوێکی هەیل گۆرای ئەوان برگا کارێ پەرلەمانی تێ کرن ژبەر هەندێ ژی ڕۆژنامە وەقایعی کوردستان یا هاتیە بەڵاڤ کرن و کۆمسیۆن نوکە ئامادەیە دەست کارێ خۆ بکەتن و ئامادەکاریە بۆ هەلبژارتنا. الگۆرەی هەموارکردنا یاسا هەلبژارتنا چەندین جارایە هاتیە هەموارکردن ئەو یاسا. بەڵێ تا ئێستا حەوت جار هەموار کراوەتەوە منیش دەمەوێت ئەوە بپرسم کاک موحسین ئەم یاسایە وەلگەل هەندێژی. بەڵێ ئەم یاسایە پێشتر حەوت جار هەموار کراوەتەوە ئایا ئێستا یاساکە کەموکورتی زۆرە پێویست دەکا یانی کە هەموار بکرێتەوە یا تەنیا لەسەر داوای یەکێتی و لایەنەکانی دیکەیە کە داوای هەموارکردنەوەی دەکەن؟ بەلێ خۆ داخوازکردنا هەموارکردنا یاسا هەلبژارتنا دەمەکی زۆرێ درەنگ داهاتە پێش لە لایە لایەنە دیێت سیاسی ڤە وەڵام ئەوە ئێکیش وان خاڵەیە کو دانوستاندن ناوبەرا شاندێت هەر هەمووی لایەنە سیاسی دە دەکرن پارتی دەرگێ گفتوگۆێ نەگرتیە و دەرگێ گفتوگۆێ ڤەکریە پێشنیارێت هەموارکردنا یاسایل پەرلەمانی کوردستانێ هەنە و هەر لایەنێکێ پێخوش بیتن دێشێن هەم دانیشتنێ پەرلەمانی بەردەوام بکەین هەم دە یاسای هەموار کەینەوە ئەگەر نە یاسا هەلبژارتن هەرێما کوردستان یا هەی هیچ فەراغ یاسای نیە و هەلبژارتن پێدڤیە وەختێ خودا بێنە کرن. باشە ئێستە چەند پرۆژەیاسا پێشکەش کراوە بۆ ئەوەی کە یاساکە هەموار بکرێتەوە و کێن ئەو لایەنانەی کە پرۆژەیاساکانیان پێشکەش کردووە؟ بەلێ لگورەی زانیاریەت مە هەمی لایەنا دیف داخازی و دیف دیتنا خو بۆ یاسا هەلبژاند هەرێما کوردستانێ پێشنیازە یاسایە دایە سەرۆکاتیا پەرلەمانێ کوردستانێ و هیچ پێشنیازە یاسایەک نایەتە فەرز کرن سەر لایەنێکی سیاسی بتایبەت لەسەر پارتی چونکە ئەم زانین ئەگەر دەستپێکا دانوستاندنا بیتن یانی پارتی گەلەک مافێت خۆ خۆش بووە. یەکەم جار بەحسی یەک بازنەییە کرن پارتی دوماهیە ڕازی بوو کو بەس هەلبژارتن بێنە کرن بۆ چار بازنە بێتە دابەشکردن هەرێما کوردستانێ و گۆرەی داتایت وەزارەتە پلاندانانا عێراقێ هەلبژارتن بهێنە کرن و گۆرەی پێک هاتا کو حەتا نوکە کێشەیەکە نەهاتیە یەکلایی کرن نە ئەم ئیرادە خۆ فەرز دکەن نە ئەم تێلین کەس ئیرادە خۆ فەرز دکەن سەر پێکهاتە کەرەم کەن هەمی لایەنێت سیاسی گەل یۆنامی گەل پێکهاتە دانیشن بغیابە پارتیش بلا غیاب پارتیش بریارێکی بدەن پارتی ڕازیە ئەما هیچ لایەنێک بۆی نینە ئیرادە خۆ فەرز بکات دەبێت بڤرەنگی بیت دەبێت هەندە ژمارەت کورسیات پێکهاتە فلان باژێری بن فلان باژێری بن ئەڤە نایەتە قبوڵکردن هەر بابەتێک قبوڵی گەنگەشی و دانوستاندنە لەسەر بابەتێ پێکهاتە ژی. باشە ئەگەر یاساکە هەموار نەکرایەوە جارێکی دیکە بە یاسا کۆنەکە هەڵبژاردن ئەنجام دەدەن لە هەرێمی کوردستان؟ بەلێ بەلێ مە یاسا هەلبژارتن هەرێما کوردستانێ هەی و ئەگەر لایەنێ دیێت سیاسیێت بەشدار پەرلەمانێ کوردستانێ نەهاتنە پێش بۆ هەندێ یاسا بهێتە هەموار کرن مە یاساکە هەی و هەلبژارتن دێ لگۆرەی وێ یاسایە هێنە ئەنجام بەڵێ باشە پرسیارێکی تر کە کاک موحسین یانی ئێوە ئێستا مەبەستانە کە هەمواری یاسای هەڵبژاردن بکەنەوە وەکو پارتی دیموکراتی کوردستان یانی ئەگەر لایەنەکانی دیکە نەیەنە پەرلەمان. ئێوە بە زۆرینەی دەنگ لەگەڵ ئەوەن کە یاساکە جارێکی دیکە هەموار بکرێتەوە؟ دەربارەی یاسا هەلبژارتنا یەکەم جار پارتی نەبووە کو داخواز کرن بێتە هەموار کرد لایەنێ دین سیاسی بوون داخواز کرن کو بێتە هەموار کرن ئەوان ژی هەندێک خاڵ هەبوون کو بێنە هەموار کرد بەر هەندێ ژی پارتی بۆ هەندێ کو هەلبژارتن بێنە کرن ڕازی بوو کو یاسا بێتە هەموار کرن ئەگەر نا ئەڤ یاسایان و کە لە هەرێما کوردستانی هەی گۆرەی دیتنا من و گۆرەی دیتنا فراکسیۆنا پارتی دەستپێکێ هیچ کەموکوڕیەک تێدا نییە، دوو هەلبژاردنە بڤێ یاسای هاتنە باشە ئەنجامدان خواستی لە یەکێتی هەرێما بوو کە کوردستانێ، بەڵام یاساکە هەموار مادەم بکرێتەوە کاک داخوازیە موحسین ئێستا لایەنە ئەوان گێت سیاسیە بۆ هەندێ هەلبژاردن بێنە کرن. بەڵێ ئێستا ئەوان مەبەستیانە کە یاساکە هەموار بکەنەوە؟ فراکسیۆنی یەکێتی داوای ئەوە بەڵێ. ئەکەن؟ بەلێ خۆ یا دیارە فراکسیۆنا یەکێتی لە گۆرەی وان گرژیێت وێ ڕۆژێ پەرلەمانێ کوردستانێ ڕوویدای لەوانەیە هەندێک هەلویستێ دی هەبن گۆرەی وێ دانیشتنێ یان دیدنێ دی هەبن خۆی بۆ هەموو لایەکی یا دیارە کو بەرێز سەرۆکا پەرلەمانی یعنی پێگەری پەیڕەوێ ناوخۆی پەرلەمانی کوردستانێ نەکرد چونکە پەیڕەوێ پەرلەمانی کوردستانی دبێژیتن بۆ سەرۆکا پەرلەمانی هەیە ئەگەر نائارامی دروست بوو لە ناو دانیشتن یان گەر پشێویەک دروست بوو دانیشتنەکە هەلگرێتن بەبێ ئەوەی هیچ شتێک ڕووبداتن دانیشتنەکە هەلگرتووە و ئێستا و ئەو کات دەسەڵات بوو هەردوو جێگران یان جێگر و سکرتێری ئیدامە بدەنە دانیشتنە پەرلەمانی و دانیشتنەکە شێوەیەکی پەیڕەوی یا دەرباز بووی و ئەو کۆمسیۆنەی هاتێک هاراکردن ئەڤ ڕووکەژی وەکی من ئیشارەت پێدای ئەگەر یەکێتی نیشتمانی کوردستان یان هەر لایەنێکی سیاسی گەل هەندێ دایە یاسا بێتە هەموارکردن فەرموو بکەنە بەرنامەی کار دەل پەرلەمانی کوردستانێ و دانیشتن پەرلەمان دهێنەکردن و پارتی یا ئامادەیە بۆ دانوستان لەسەر هەموارکردنە یاسایی. بەڵێ زۆر سپاس بەڕێز موحسین دۆسکی ئەندامی پەرلەمانی کوردستان سپاس کە لەگەڵم بووی.